دولتپور صفن مان خبر شامل ڪيون ٿا، فقير حق نواز قلندري جي رپورٽ مطابق ته دولتپور مجلس وحدت المسلمين انجمن جعفريه صلي الله عليه واٰله وسلم جي طرفان جشن ولادت صادقين جي حوالي سان ريلي ڪڍي وئي ڪيڪ ڪاٽيو ويو. تفصيل موجب دولتپور ۾ مجلس وحدت المسلمين انجمن جعفريه صلي الله عليه واٰله وسلم جي طرفان جشن ولادت صادقين جي سلسلي ۾ هڪ ريلي ڪڍي وئي ريلي جي اڳواڻي مقبول احمد ٻرڙو، مسرور علي ٻرڙو، علي نواز راڄپر، شفقت حسين لانگاهه ۽ گلزار لانگاهه ڪري رهيا ها. مقبول احمد ٻرڙو جي اوطاق ۾ ڪيڪ ڪاٽڻ واري تقريب ۾ شرڪت ڪئي جنهن بعد حضرت محمد مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم جي آمد جي موقعي تي ريلي محبوب شاهه محلي مان مقبول احمد بروهي جي اوطاق کان شروع ٿي دولتپور جي مختلف رستن کان ٿيندي نيشنل پريس ڪلب دولتپور پهچي وئي. جتي مولانا عطا حسين چانڊيو جنهن کي خاص مهمان طور تي خطاب ڪيو ۽ حضرت محمد مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم جي زندگي تي روشني وڌي جنهن کان پوء ريلي استاد غلام مصطفيٰ لانگاهه جي گهر پهچي ختم ٿي ريلي ۾ عقيدت رسول جي وڏي انگ شرڪت ڪئي جڏهن ته ريلي جي پڇاڙي تي مٺي شربت جو انتظام ڪيو ويو ۽ لنگر پڻ ورهايو ويو.